Bonjour et bienvenue au nouveau cours de sciences d'ingénieur. Ce cours a pour les étudiants STM. Dans ce cours, nous allons entamer la partie de la fonction de transmettre d'énergie. D'accord? Dans ce cours, nous allons voir les organes qui transmettent l'énergie par adhérence et les organes qui transmettent l'énergie par obstacle. D'accord? Tout d'abord, on va expliquer les mécanismes de transmission de puissance avec modification de la vitesse angulaire. Cela signifie quand on va modifier la vitesse angulaire, c'est-à-dire que la vitesse de l'entrée au mécanisme, donc il sera différent à la vitesse de la sortie, d'accord. La plupart du temps, elle sera différente, mais c'est peut-être qu'elle est idem, d'accord. تقدر تكون بحال تقدر تكون différent, la plupart du temps elle تكون différent. La position, on va commencer par position de problème. La position de problème, la transmission de la puissance se pose à partir des données suivantes. Pour établir la transmission de puissance, pour faire un exercice de transmission de puissance, on va se baser sur les éléments suivants, d'accord. Les données suivantes. On a une puissance à transmettre, d'accord, la puissance qui sera transmise, d'accord. Après, c'est la position relative entre les organes d'entrée et les organes de sortie, c'est-à-dire l'élément d'entrée, on a dans le cas de transmission, c'est-à-dire il y a deux organes au moins, l'organe d'entrée, il s'appelle l'organe motrice, d'accord. L'organe d'entrée il s'appelle l'organe motrice, ou l'organe de sortie, et l'organe de sortie il s'appelle l'organe réceptrice, d'accord, l'organe récepteur ou bien réceptrice, et ici c'est l'organe moteur, d'accord. La position relative entre l'organe moteur, l'organe d'entrée et l'organe de sortie, c'est-à-dire est-ce qu'ils sont à distance, il y a une distance entre eux ou bien ils sont en contact, etc. Nature de mouvement à l'entrée et la sortie, c'est-à-dire est-ce que est-ce que au niveau de l'entrée on a un mouvement qui est translation ou bien une rotation, et la même chose, est-ce qu'on va à la sortie, on va trouver un mouvement de translation, on veut un mouvement de translation ou bien un mouvement de translation ou bien un mouvement de rotation. Après, on a mobilité relative entre ces organes. La mobilité relative entre ces organes, c'est-à-dire que est-ce qu'il y a frottement, est-ce que non, est-ce qu'il y a glissement, est-ce qu'il y a une translation entre l'organe d'entrée et l'organe de sortie, d'accord. Un type de transmission, d'accord, c'est intéressant. On a deux catégories, de transmission. Ici, il y a une transmission par adhérence, d'accord. Par adhérence, c'est-à-dire qu'il y a un frottement. L'adhérence signifie qu'il y a un frottement. Il y a un frottement entre l'organe d'entrée et l'organe de sortie. C'est-à-dire que l'organe d'entrée, c'est-à-dire c'est l'organe moteur. Qui relié le moteur, d'accord. D'accord, à travers le frottement, c'est-à-dire il y a aussi un contact, d'accord, qui compte l'organe, les deux, qui compte l'organe 1 ou l'organe 2, c'est-à-dire l'organe d'entrée ou l'organe de sortie qui compte en contact, d'accord, qui compte en contact, à travers, soit en contact direct, soit en contact indirect, d'accord. Ici, qui compte un frottement, d'accord. Qui compte un frottement. L'adhérence, c'est-à-dire il y a un frottement, la transmission, elle est transmise par frottement, par adhérence, et on a comme exemple, là, qu'on va voir après, c'est le rho de friction. De friction, il y a polycroix, d'accord. Ici, rho et friction, c'est-à-dire il y a un contact direct, et ici on a un contact indirect entre deux roues, entre deux polis ou bien deux roues à travers la croix, d'accord. Par obstacle, le deuxième type c'est par l'obstacle, et ici on a l'obstacle, c'est-à-dire que l'organe numéro 1, c'est-à-dire l'organe d'entrée, d'accord,
lorsqu'il va bouger, donc lorsqu'il va faire un mouvement, donc à travers l'obstacle qu'il existe entre l'organe 1 et l'organe de sortie, donc il va transmettre la puissance et donc il va entraîner l'organe de la sortie, d'accord. Donc هنايا كنستعملوا هنايا les types ديال l'organe ou bien des mécanismes qui utilisent la transmission par obstacle. Il existe chaîne, c'est la chaîne, qui est engrenage, il existe engrenage, vis et croc, cam, bil manivelle et excentrique. D'accord, soit chaîne, engrenage, vis et croc, cam, bil manivelle et excentrique. D'accord. Donc après, donc nature du mouvement. Donc les mouvements les plus simples à mettre en œuvre sont les mouvements de rotation par rapport à un axe, donc les mouvements de translation rectiligne. Donc nature du mouvement, soit un mouvement de rotation par rapport à un axe, soit une translation. Soit une translation هي إزاحة ou rotation هي دوران. Donc soit يدور, soit l'organe هذا يدور, soit يدير واحد translation. Et donc l'organe moteur, هذا l'organe moteur هو l'organe اللي كيكون في l'entrain. ولا كيكون غوليي لواحد الموتور داكوغ ماشي بالضروره يكون موتور يقدر يكون غوليي ان موتور داكوغ يكون غوليي ان موتور دونك كيتسمى هاد لورغان كيتسمى لورغان موتور داكوغ مالغري اللي كنقولوا هنايا ديفينيسيون سي ان بو فاك داكوغ هنايا سون دي موتور هنايا كيل دون لينيرجي داكوغ كيل دون لينيرجي à l'organe moteur ou à l'organe d'entrée. Les organes moteurs, bon, les moteurs conventionnels sont de type électrique, donc il existe un moteur électrique, un moteur fluidique. Le moteur fluidique ou مثلا moteur hydraulique, d'accord. Il y a un moteur hydraulique, il y a une pompe hydraulique, il y a un moteur hydraulique. Donc il y a thermique, le moteur qui est في الطوموبيل etc. في الموتور etc. Ce sont des moteurs thermiques de combustion qui استعملوا le mélange entre l'air et carburant. Donc qui استعملوا le mélange entre l'air et carburant. Donc هنا كاينه combustion كاين احتراق ديال الكربيرون اللي كيعطينا واحد الانرجي تيرميك وهذه الانرجي تيرميك هي اللي كدوار الموتور هي اللي كدوار بالبروكان et ainsi de suite. D'accord, هنايا عندنا transformation de mouvement. Donc هنايا au niveau de la transmission de mouvement, ملي كنديرو transmission ديال puissance ou la transformation de mouvement, ملي كنديرو transmission ديال puissance, d'accord. Donc هاد les organes هادو, l'organe entre l'organe entrée et l'organe sortie. Donc soit في الاول كيكون عندنا l'entrée, d'accord, كيكون عندنا واحد الروتاسيون في l'entrée, وكيعطينا في الsortie rotation. Le cas normal هو l'engrenage. Donc l'engrenage donc qui qu'on a dans l'entrée qui qu'on a une rotation en sortie on va obtenir une rotation. Donc soit qui qu'on a une rotation deuxième cas il y a une rotation في l'entrée qui est une translation. Exemple هنايا par exemple شنو يمكن نقولوا في l'exemple ديال اللي كيكون عندنا في الروتاسيون في الاول كيعطيك translation si vis sans fin. Donc vis sans fin ou la vis croc, donc vis non mais vis sans fin. Donc vis sans fin عندنا liaison hélicoïdale et donc كيعطيك الروتاسيون كيكون عندنا نقدر نعطيوها الروتاسيون في الاول ويعطيك ترانسلاسيون d'accord. Ou bien c'est peut-être au niveau cam, donc le cam la cam تقدر تعطيك تكون هي كدير روتاسيون الكام كدير روتاسيون وقدر تكون عندك لو دوزيام سيستيم اللي اون كونتاكت معاها يقدر يعطيك ترانسلاسيون سي دير يكون عندك واحد الكام بحال هكا نعتبروها كوم سيركل كام كيكون عندها فورم بحال ديفيرون سيركل كوم سا ونعتبروا مثلا كاينه واحد الاليمون بحال هكا داكوغ واحد الاليمون اللي داير بحال هكا هاد الاليمون هذا كيكون لاصق في الكام دونك ملي غدور الكام هذا يطلع ولا يهبط دونك هذا يدير ترانسلاسيون. Donc translation ديال V1 donc soit يكون عندنا translation وفي الاخر كيعطينا translation c'est dire translation في هذا اللوكا هذا شنو يكون عندنا اللي كيكون عندنا élément ديال translation في الديبار وكيعطيك élément ديال translation في l'arrivée. Bon c'est peut-être un type de vérin mais voilà donc c'est rare هنايا type de vérin oui type de vérin يقدر يعطيك هذه القضيه هذه donc c'est un élément ديال transmission ديال puissance donc oui l'entrée ma sortie c'est possible ou translation rotation c'est le cas ديال الكام مثلا ولا le cas ديال vis sans fin ou là bien des
vis sans fin, oui vis sans fin ou bien cam. هذا لوكا هذا ولا يكون لينيير. في لوكا ديال كام هذا ليليمون هذا اللي كيكون بحال هكا هذا هو اللي يدير ترانسميسيون. داكوغ هذا هو اللي يدير واحد ترانسميسيون وهذا هو اللي يشونجي في الكام. هبط الكام. دونك دوكا هنايا après on a position relative des arbres. donc هنايا relative c'est le mouvement relatif entre les organes. les organes en général هاد les organes هادو كيكونوا غوليين للارب كيكونوا لوكا انكاستري باغ في الارب. داكوغ كيكونوا لاصقين في الارب. دونك هاد لي زاربر هادو دونك الارب entre d'entrée ou de sortie دونك سواء يكونوا كولينيير يعني يكونوا في عندهم نفس ميم اكس. داكوغ ميم اكس سواء او ميم اكس سواء يكون باراليل بحال لوكا ديال لونغروناج باراليل اورتوغونال بحال لوكا ديال لونغروناج يقدر يكونوا لونغروناج كونيك. لونغروناج كونيك اللي كيكونوا اورتوغونال سواء كونكورون كاينه لونغروناج ا اكس كونكورون ولا عندنا واحد لاكس اللي كي الكونك. في لوكا اورتوغونال يقدر يكون عندنا لي بولي كروا اللي كتكون بحال سو فورم كونكور اورتوغونال. ليكسبرسيون دو لا بويسونس ميكانيك هنا سي انتريسون. هاد البارتي هادي لي انتريسونت في الاول. داكوغ كوم نوسيون عندنا ليكسبرسيون دو لا بويسونس ميكانيك. D'accord, donc soit l'élément vectoriel de la réduction statique ou cinématique. Donc la puissance appliquée sur un organe. Donc il y a le torseur statique qui est écrit sous la forme ça. هذا هو التورسور ستاتيك. دونك كيكون عندنا هنايا لي فور وهنايا عندنا المومون. داكوغ هنايا عندنا لي فور وهنايا عندنا المومون وهنايا كيكون عندنا ايغال. هنايا عندنا les forts sont x, les forts sont y et les forts sont z. وهنايا كيكون عندك المومون sous la forme L, c'est-à-dire في الديريكسيون ديال x اللي كنوطيوها L والمومون m اللي selon y والمومون z اللي selon n. بطبيعة الحال المومون عنده لينيتي ديالو هو نيوتن متر ولي فور لينيتي تاعها هي نيوتن. ليليمون ستاتيك هي ليليمون سينيماتيك. ليليمون سينيماتيك كندخلو في ليليمون ستاتيك عندنا فيتاس اونغولير وعندنا لا فيتاس لينيير. لا فيتاس اونغولير لينيتي ديالها هي غاد بار سكوند ولا فيتاس لينيير لينيتي ديالها هي متر بار سكوند. وكيكون عندنا واحد التورسور. هاد التورسور هذا كيكون عندنا هنايا التورسور ديال روتاسيون اللي كيكون اوميغا اكس يعني سي-à-dire لا فيتاس اونغولير سون اكس لا فيتاس اونغولير سون y اللي هي دبليو اكس ولا دبليو زد اللي هي لا فيتاس اونغولير سون زد. وهنايا عندنا في اكس c'est-à-dire لا فيتاس دو ترانسلاسيون لا فيتاس لينيير ديال اكس وهنايا سون اكس وهنايا في اكس c'est la vitesse selon y ou vz il y a la vitesse selon z. Donc voilà, donc هنايا la puissance il s'écrit sous la forme comme ça. Donc soit يكون عندك la puissance soit كتكون le moment fois oméga le moment fois oméga ou là كتكون force fois le vitesse. D'accord, c'est le composé ديال les deux. اللي كان عندنا de deux كيكون la somme c'est par position. Donc la puissance de façon générale هي c'est le produit scalaire ديال الفيتاس دو روتاسيون الفيتاس ديال الروتاسيون مع المومون بلس l'effort fois la vitesse de translation. D'accord. Après on a un élément il est très intéressant هو كيقول لك calculer le rendement ديال الترانسميسيون. le rendement ديال الترانسميسيون كيكون هو هذا الروندمون هذا اللي كنرمزوا له بني. D'accord. كيكون عندك هو البويسونس اوتيل هي بي يو لا بويسونس اوتيليزابل ولا لا بويسونس اوتيل. داكوغ هي البويسونس ديال السورتي. داكوغ هي البويسونس ديال السورتي هي بويسونس اوتيليزابل. لا بويسونس دونطري ولا لا بويسونس ابسوربي هي لا بويسونس اللي كياخذ السيستم. داكوغ هاد لا بويسونس هذه هي لا بويسونس اللي كيخدم واحد الاليمون اكستيريور. داكوغ كيكون مثلا عندك واحد لورغان مثلا ميكانيزم نعطيك مثلا اكزومبل اونغروناج. هاد لونغروناج كيكون كياخذ في الاول واحد البويسونس دونطري اللي كتكون غوليين لارب ديال لونطري في الاخر كيعطيك واحد البويسونس ديال السورتي. دونك لا لو رابور c'est-à-dire le rapport entre la puissance de sortie اللي هي puissance utilisable على la puissance d'entrée اللي هي puissance absorbée هي الروندمون. وهذا الروندمون هذا كيكون اللي انفيريور 1. دونك الميكانيزم دائما كيكون كاينه انفيريور 1. علاش اللي كيكون دائما كاينه فروتمون. داكوغ الا خرج لك كبر من 1 راه في القضيه راه غلطه. دونك كيكون دائما عندك صغار من 1 دونك il est toujours inférieur à 1
Et pourquoi il est toujours inférieur à 1? Parce qu'on a toujours un frottement. Donc le système n'est pas parfait. Donc il y a toujours une dissipation de l'énergie sous la forme de la chaleur. Donc qui a le moteur qui est sonné, etc. Ou avec la puissance, les puissances thermiques, c'est une puissance non utilisable. C'est une puissance les non utile ou là de frottement. D'accord. Voilà, donc il y a un petit mécanisme, donc après on va laisser comme ça. Donc il y a le type de mécanisme qui est d'accord. Donc on doit faire ça. Donc donc j'ai pas, c'est peut-être il y a une chaîne, donc il y a une polycroix. Ici bon, qu'on a du roux, donc je sais pas si vous qui est le roux. apparaître بحال عندنا هنايا لوكا ديال الفريناج ديال البومبرياج بحال عندك لومبرياج هنايا. Mais bon, après on va passer vers la transmission des puissances assurées par adhérence. Donc comme قلنا avant, عندنا deux types. عندنا la transmission de puissance assurée par adhérence اللي هنا كيكون les frottement, donc كيكون عندك الفروتمون وكيكون عندك في لي دوني كيكون عندك الكويفيسيون دو فروتمون اف سوا كيكون عندك الترانسميسيون باغ اوبستاكل لي زوبستاكل راه باينين كيكون عندك يكونوا باينين. D'accord, la transmission, la transmission de puissance assurée par adhérence, la transmission se fait à travers le frottement. Il existe un frottement entre l'organe d'entrée et l'organe de sortie. Je vais montrer ici. Donc, il y a un galet, il y a un plateau, et donc il y a un galet qui est un galet. Donc, il y a un frottement et il y a la pièce, le plateau. D'accord. La puissance assurée par adhérence ou la transmission assurée par adhérence. Donc, qui compte soit de façon directe, c'est-à-dire qu'il y a un contact direct entre l'élément de l'entrée ou l'élément de sortie, qui est présenté ici. Donc, il y a un galet ou l'élément d'entrée. D'accord. Et donc, un contact direct avec Platon. Donc, qui est direct. D'accord. C'est une transmission de puissance assurée par adhérence directement, de façon directe. Ok, donc l'exemple il y a de friction. Il y a deux types de friction. On a indirectement donc par polycroix. Donc à travers polycroix qui qu'on a rho 1, donc qui qu'on a rho 1, rho 2 ou le qui يربط بيناتهم هي الcroix. D'accord. Donc principe et fonctionnement. Principe et fonction, le principe de fonctionnement. Donc je vais sélectionner ça. Donc je vais se concentrer sur ça. Donc, avec le principe de fonction de rho cylindrique, qui est rho 1 ou rho 2. Le rho 1, il est relié à l'entrée, à le moteur, c'est rho motrice, d'accord. Le rho est rho motrice, qui est le rayon R1, qui est le couple motrice C1, qui est la vitesse d'entrée V1. Qui est la V1, qui est VE, vitesse d'entrée, ou la V1. D'accord. المهم هذه كنعرفوها بان هي اللي غوليه مع الموتور اللي كتكون غوليه مع ديك مع ليليمون مع لينيرجي. داكوغ. دونك هذه هي لونطري لا غو هذه هي الغو ديال السورتي. هذا الغو ديال السورتي نقدر نسميها بلاطو اكسيتيرا مي حنا فاسون جينيرال نقولوا هذه هي لونطري وهذه ديال السورتي. هذه حتى هي كيكون عندك واحد الفيتاس ديالها اونغولار اللي هي اوميغا 2 كيكون عندك واحد الكوبل ديالها اللي هو سي ار الكوبل ديال موتريس بليتون ريسيبتريس. D'accord. Ok, qu'on a un rayon R2 تاعها الغايون ديال الغو. D'accord. Donc هاد لي دو غو cylindriques ou bien coniques يقدر يكونوا cylindriques يقدر يكونوا coniques sont en contact sur une génératrice, sont en contact sur une génératrice, d'accord, sont en contact. Ils soumettent un frottement, un effort presseur. Donc يكون عندهم واحد l'effort presseur. Donc لابد خصو يكون كاين واحد l'effort presseur pour assurer هاد الكونتاكت هذا. D'accord. Donc là, quand je كاين واحد l'effort presseur, là ما كانوش هنا l'effort presseur هنايا كاين واحد l'effort presseur راه ما يمكنش يكون عندنا frottement et donc là ما كانش عندنا frottement ما يمكنناش ناسيغيو هاد الترانسميسيون. D'accord. Donc le frottement en contact des deux roues permet de transmettre une puissance de la roue motrice vers la roue réceptrice. Donc هاد la roue هذه هي la roue motrice هذه هي la roue réceptrice وكيكون عندنا واحد البريسيون واحد l'effort presseur
هاد ليفور بريسور هي اللي كتابليكا باش كياسيغ هاد الكونتاكت اللي كيكون عندنا هنايا داكوغ. دونك لا ترانسميتر هاد لا فونكسيون هادي دونك هاد لورغان هذا بيرمي دو ترانسميتر بار اديرونس سيتادير بار كونتاكت par contact et aussi par contact ok pas de le cas et aussi et principalement par frottement. Donc la transmission par adhérence c'est dire à transmettre par frottement un mouvement de rotation entre deux arbres, un mouvement de rotation entre deux arbres parallèle au concurrent, c'est-à-dire soit يكونوا parallèle هنايا هذا عندنا l'axe هذا l'axe هذا اللي خارج عندي والاكس هذا اللي خارج عندي حتى هو là ce sont des axes parallèles ou bien ici هنايا عندنا واحد الاكس des axes deux axes concurrents هنايا عندنا هذا الاكس هذا هو الاكس الاول وهذا هو الاكس الثاني de rotation. Ce sont des axes qui s'ouvre ici, donc il y a une intersection, donc c'est intersection, donc une intersection ici, et donc ce sont des axes qui sont concurrents, d'accord. Avec modification du couple transmis et la vitesse de rotation. Donc qui a une vitesse de rotation, qui a une modification de la vitesse de rotation angulaire. La vitesse de rotation, il y a une vitesse de rotation angulaire, d'accord. La vitesse de rotation, donc il y a une vitesse d'entrée il y a oméga W, oméga 1, qui est l'unité de la radian par seconde, d'accord. Elle dit qu'elle est différente oméga 2. D'accord, parfois généralement qui sont différents, parfois qui sont égales. Là quand les vitesses sont égales, qu'il y a un random le rayon. D'accord, donc les chalets je m'aïkon un rapport de transmission est égal à 1. Donc avec modification du couple, c'est-à-dire que le couple هنايا يكون عندنا واحد CM واحد الكوبل موتور CM وهنايا تكون عندنا واحد الكوبل génératrice ولا réceptrice الكوبل réceptrice plutôt CR, d'accord. دونك عندنا عندنا ليبوتيز باش كنخدموا بهذا لوكا هذا كنديروا ليبوتيز كنديروا واحد الباراديون اون ادميترا بور ليتود كي سوي بور ليتود هنايا بور فير هاد ليتود هادي اون سيبوز بان هاد لي غو هادو غول سون غليسي يعني هاد الغو هادي ما كتغليسيش لهاد الغول هادي. دونك دائما كاينه عندنا فروتمون سيتادير لا ديستانس اللي كتباركوري هنايا كتلقى لها واحد الباركور هنايا داكوغ هي نفس الديستانس اللي كتباركوري هنايا داكشي علاش دونك ما عندناش فروتمون دونك ما عندناش بليتو غليسمون. الا كان عندنا غليسمون اش كتعني بان هاد الغو هادي كتزلق لهاد الغو هادي داكوغ. دونك لي دوني اللي كيكونوا في لي زيكزارسيس ولا اللي كتحسبهم دونك سوا كيكون عندك هاد لي دوني هادو كيكون عندك لي دوني كيكون عندك لي فور بريسور ان لي فور بريسور و كويفيسيون دو فروتمون انتر لي رو انتر لي دو رو داكوغ. نقدر نقول لك كالكولي لي فور بريسور ان نقدر يقول لك كالكولي كويفيسيون دو فروتمون انتر دو رو. ان توكا كيكون عندك لي دوني هاد لي دوني هادو خصك يكون دائما خصك تكون حافظ هادشي هذا باش تقدر تخرج لي دوني تقدر utiliser les données pour répondre à des questions. Les questions يكونوا في هاد البارتي هادي دونك يقول لك مثلا calculer مثلا là قال لك calculer l'effort presseur donc utiliser هاد la formule هادي d'accord. Donc effort normal nécessaire pour transmettre le couple. هاد l'effort normal هي l'effort presseur d'accord. là قال لك effort normal هي l'effort presseur على نفس التسميه effort normal n وعندك l'effort normal nécessaire اللي هي n soit l'effort presseur soit l'effort normal لا بحال اللي كنوطيهم n pour transmettre le couple C. دونك هاد لو كوبل هذا باش يترانسمي للدوزيام رو دونك كنحتاجو يكون عندنا واحد البريسيون واحد البريسور سيتادير خصنا نضغطوا على هذيك هادي باش ناسيغو الكونتاكت هنايا داكوغ. دونك هاد لو فور بريسور اللي كنحتاجوه دونك كيكون سو لا فورم كنكالكوليوه بهاد الغولاسيون هادي. دونك ان كتساوي سي ام على اف و ار 1. هاد سي ام هي لو كوبل موتريس لونيتي ديالها هي نيوتن متر d'accord. F هي le coefficient de frottement اللي هي son unité و R1 هاد R1 هادي هي الغايون ديال هاد الغو هادي الغو 1 d'accord اللي هي اللي كتكون بالمتر اللي خصنا نحولوها للمتر اللي كانت بالمليمتر خصنا نحولوها للمتر d'accord. دونك هنايا هاد لا غولاسيون هادي كتساوي هي سي ار بالنسبه للدوزيام غو كتساوي هي سي ار على F fois R2. CR, je répète, CR, la F fois R2. CR, il y a le couple réceptrice,
F هي l'effort ديال الفروتمون و R2 هي الغايون ou bien le rayon de deuxième roue, c'est la roue réceptrice. Donc on a la puissance transmettre. La puissance transmettre, il y a la puissance sortie, d'accord? Donc là, la puissance il y a la puissance de sortie, c'est-à-dire il y a la puissance qui est sortie de l'organe. Donc هذا كامل organe, d'accord? هذا كامل organe. هنا عندنا puissance ديال l'entrée كنعطيوها هذا l'organe هذا، وهنا كنلقاو البويسون ديال السورتي. البويسون ديال السورتي كتكون غوليه لا غو، هاد لا غو هذه، لان هي اللي كتكون في الطرف ديال السورتي، وهذه هي اللي كتكون في الطرف ديال لونطري، داكوغ. دونك لا بويسونس ديال السورتي، لا بويسونس ديال ترانسميتر، دونك هي لا بويسونس اوتيل، هي لا بويسونس ديال السورتي، داكوغ. كتساوي هي بي، هاد بي هذه كتساوي هي سي ار، لو كوبل ريسيبتريس فوا اوميغا 2. Le couple réceptrice fois oméga 2, il y a N, F, R2, oméga 2. D'accord? Prends ça. Donc, c'est suite notaire, suite حفظ. D'accord? Donc, هنايا راه ما نديروش شي حاجه كبيره، هنايا راه جوست رومبلاساو باش اوبتوني هادي، راه جوست رومبلاساو سي ار باغ لا فالور ديالها. دونك هاد سي ار راه كتساوي هادي، وهادي هادشي هذا منين جاي من هاد الغولاسيون هادي. D'accord? Donc, l'étude cinématique. Donc l'étude cinématique il y a le rapport de vitesse. Donc le rapport de vitesse ou bien le rapport de transmission. Le rapport de transmission, la vitesse, la relation des vitesses avec oméga 2. Oméga 2 il y a l'oméga de sortie, il y a la oméga 1, l'oméga de sortie, l'oméga de l'entrée. Il y a le rapport de transmission. Donc le rapport de transmission avec oméga 2, la oméga 1 il y a R1, la R2. D'accord, كتساوي هي R1 لا R2، و R1 هي الغيون ديال هاد الغو هادي، و R2 هي الغيون ديال الغو ديال السورتي. Le sens de la rotation est donné par la formule suivante, c'est-à-dire oméga 2 la oméga 1 كتساوي moins 1 à la puissance n R1 sur R2، وهاد n هادي هي le nombre de contacts. Le nombre de contacts signifie هنايا ملي كيكون عندك plusieurs غو، c'est-à-dire لا درت انا الغوطاسيون ديال هذه بحال هكا، لا دارت هذه هكا، داكوغ، لا دارت هذه هكا، هذه كيفاش غدير الدور؟ هذه غدور هكا، غيكون عندنا سونس انفيرس. دونك هذه غدور بحال هكا، c'est-à-dire لا دورت هذه هكا، دونك بحال هكا كوم سا، داكوغ، هذه غدور بحال هكا. دونك هنا في هذا لوكا هذا عندنا لي سونس سون انفيرسي، داكوغ، علاش لو نومبر دو كونتاكت عندنا ايكال 1، داكوغ. دونك هنا pour savoir le sens، داكوغ، il suffit de voir appliquer de la relation oméga 2 et la oméga 1 égale moins 1 à la puissance n R1 sur R2, avec n c'est le nombre de contacts. D'accord? C'est pour calculer le rapport de la transmission, d'accord, pour le cas là, ou c'est pour le sens de la rotation. D'accord? وهاد السينيفيكاسيون ديال هنايا ديال موا هنا كتعني واش عندهم كيدوروا واش لا غو نيميرو 1 لو غو نيميرو 2 ils ont le même sens de rotation ou bien ils ont un sens de rotation inverse, d'accord. Après هادو c'est juste des choses à savoir ou ça fait. Donc هنايا اللي خصك تنوطي هما هادو سي انتريسون، هادو اللي كتحتاج انت في ليكزام، داكوغ. هادو كتحتاجهم في ليكزام بالنسبه للكور ديال بالنسبه للغو ديال فريكسيون، بالنسبه الا كان عندك غو دو فريكسيون، دونك كتحتاج هاد لي غولاسيون هادو سون ا اجوتي سيتو. دونك هادو هنايا جوست اجو اللي خصك تقراهم تكون عارفهم وصافي. دونك الرياليزاسيون ديال لي غو، داكوغ، رياليزاسيون ديال لي غو سوا الغو 1 سوا الغو 2. دونك الماتريون اللي كان يوتيليزيو سوا كيكون عندك الكالي، هاد الكالي هذا سيدادير هو اللي كيكون هاد الكالي هذا هو ليليمون الصغير، داكوغ. والإليمون الكبير كيتسمى غو ولا كيتسمى البلاطون. ليليمون الكالي، هاد الكالي هذا كيكون اما بالكاوتشو، بلاستيك، كوير، اسيي اكسيتيرا. والغو كتكون فونت اسيي، الياج ديال لاسيي، الياج ليجي اكسيتيرا، داكوغ. هنا لي فورم ديال الكالي كيكون سيلندريك، داكوغ، سواء فورم سيلندريك بحال اللي عندنا في هاد الفيغور هذا، فيغور 3. دونك اي بلاطون Galets cylindriques et Platon sont les deux, sont sont cylindriques. Galets coniques et Platon. Galets coniques, c'est la figure 3, la figure 2, c'est Platon. D'accord, on سميها roue وهذا هو الغالي. وهنا عندك هذا cylindrique, c'est-à-dire c'est une roue cylindrique عادية وهذا roue cylindrique. وهنا ce sont des éléments qui sont coniques. Le galet ou le plateau conique
وهنايا لي غو هاد لا غو هادي غو ا ريونير فيها الريونير داكوغ. وهنايا سو سون دي كيتسمى هنايا بحال لي دون. هنايا كاينه لو دون وهنايا راه ماشي بحال هنايا هاد البارتي هادي بحال هكا داكوغ. attention faire attention ce n'est pas un engrenage d'accord. donc la rotation هنايا sont des roues d'accord. هذا غالي وهذا roue ولا دو roues بحال juste une notation. et donc هنايا هذا ملي كيتحرك donc par obstacle par adhérence. هاد l'adhérence هذا فين كاين الفروتمون هنايا بهاد لي بارتي هادو كاين فروتمون هنايا كاين فروتمون هنايا دونك كيدخلوا هنا كيكون عندك سيراج كيكون عندك واحد لونطري سيراج داكوغ. دونك لابليكاسيون فارياسيون ديال لا بوزيسيون ديال الغالي. دونك هنايا ملي كيكون عندك الفارياسيون ديال البوزيسيون ديال الغالي دونك كيونطرين اون فارياسيون ديال الغايون. دونك هاد الفارياسيون ديال الغايون بالنسبه لنا هنايا داكوغ كيكون عندك الفارياسيون ديال الغايون. دونك هنايا كيكون عندك الغايون 1 داكوغ. هاد الغايون 1 كيتشونجا دونك هاد الغايون اللي هنايا كيتشونجا. دونك لا حطيت انا الغالي هنايا دونك غيكون عندي واحد الغايون هو هذا داكوغ. اي دونك ملي كنشونجي الغايون دونك غيتشونجا لي الفيتاس ديال اونغولار ديال السورتي داكوغ. يكون عندي شونجمون ديال الفيتاس ديال السورتي. اي دونك سي بوركوا دونك سو ميكانيزم لا اون لابيل فارياتور دي فيتاس داكوغ. سو ميكانيزم كيتسمى الفارياتور ديال الفيتاس. دونك لي زافونتاج و لي انكونفينيون سون مونسيوني ici. دونك لي زافونتاج عندنا ترانسميسيون سون شوك ما كايناش الشوك يعني بون عندنا شي اوبستاكل. عندنا مارش سيلونسيوز. عندنا هنايا ماشين ولا مارش سيلونسيوز سيتادير كو هنايا ما كنديروش البروي. رياليزاسيون سامبل حتى هي ما عندناش شي بروبليم هنايا سون دي زيليمون كي سون اكسترن. اي دونك ما عندناش دي شوز اللي كيحتاج شي حاجه سبيسيال داكوغ. دونك ايكونوميك علاش لان حتى لي زوتي ماشين لا ميثود البروسيدي تاع هما سامبل دونك يكون ايكونوميك جو ان رول دان ليميتور دو كوبل داكوغ. دونك لي انكونفينيون نيسيت ان ايفور بريسور. دونك خصنا لابد نابليكو واحد ليفور باش كناسيرو الكونتاكت هنايا واحد ليفور بريسور اللي كيتسمى اللي هو ان اللي خصك تقدر نكالكيلوه بهاد الغولاسيون هادي. دونك ايفور امبورطون سور لي بالي. هنا كنحتاجو واحد ليفور امبورطون لهاد البالي هذا اللي كيسيبورتي لارب و اللي كيحتاج دونك البالي داغي كيوقع له ليزور. دونك لا ديوري دو في ديال البالي il se réduit rapidement ou transmission faible. Donc il y a une transmission faible علاش لان عندنا transmission par contact donc ما كيكونش دائما عندنا problème d'accord. donc c'est toujours كيكون عندنا ديجا كيكون عندك الفروتمون دونك بويسك عندك فروتمون عندك شالور. الا كان عندك شالور دونك عندك بيرت دينيرجي. ديك بيرت دينيرجي سي دير كو لا بويسونس تكون ريدوي لا بويسونس ديال السورتي تكون صغار بزاف من البويسونس ديال لونطري. دونك يكون عندك الروندمون يكون عندك ناقص دونك ترانسميسيون الي فيبل داكوغ. دونك هنايا عندك بتيت بون افون سا عندك ان بتيت اكزومبل سامبل. دونك هنايا عندنا هنايا هذا هو السامبول ديال رو دو فريكسيون. دونك الا كان عندك واحد الميكانيزم في رو دو فريكسيون قال لك عطيت الشيماتيزاسيون ديالها داكوغ ديال الشيماتيزاسيون ديال رو ديال فريكسيون. لو رو دو فريكسيون عندها الشيماتيزاسيون كوم سا. دونك هذا هو الكالي وهذا هو البلاطو ولا الغو ولا هذه هي الغو 1 وهذه هي الغو 2 وهذه هي الغو 3 وهنا عندنا هي الغو 4. هنا النومبر الا درنا الا مشينا غابيد الا شفنا لوغو ديال لو نومبر ديال لي كونتاكت عندنا هذا الميكانيزم. هذا هو الميكانيزم كامل داكوغ. هذا الميكانيزم اللي عندنا داكوغ. هذا الميكانيزم اللي عندنا هذا هو لونطري ديال الميكانيزم. هذا هو السورتي ديال الميكانيزم داكوغ. هنا عندنا لا فيتاس ديال روتاسيون جينيراتيريس موتور داكوغ. وهذه هي الفيتاس ديال السورتي. c'est-à-dire que le rendement ou bien le rapport de transmission, le rapport de transmission de R qui est oméga R et la oméga M, d'accord. هاد oméga M la oméga R كتساوي هي oméga R la oméga M كتساوي عندك كتساوي يا سيدي. دونك عندنا كتساوي هي دونك عندك كتساوي هي D1 على D2 فوا D4 على D3 داكوغ. هنايا اتونسيون اون دوا اجوتي واحد موان على بويسونس n. دونك انا جو ريبيت دونك اوميغا ديال السورتي اوميغا ار يعني الرابور ديال الترانسميسيون ار رابور ديال الترانسميسيون ار يساوي هو اوميغا ديال السورتي على اوميغا ديال لونطري اوميغا ام
يساوي هو موان 1 على بويسونس ان، موان 1 على بويسونس ان. اوميغا هنايا سي سامبل. دونك هنايا كدير لا عندك هنايا شنو عندك هنايا؟ عندك اوميغا ار داكور. اما عندك دونك هنايا عندك اوميغا ان بليتو سي لونطري كيكون هنايا سي ديريكت. هاد اوميغا ار كدير لها بحال هكا. اش كتربط معاها الفيد، كتربط معاها الغول اللي ملصقه مع اوميغا ان. دونك كدير بحال هكا. هذه كتكون عندك هي اوميغا ان كتربط معاها هنايا كتجي الفوق ومع هاد الغو هادي. هاد الغو هادي هي دي ان. دونك حيت هي تقسم الغيون لا دو راه ماشي مشكل. دونك عند دي ان، دونك عندك دي ان تقدر تكالكولي بالار ان ماشي مشكل. دونك سي نوطاسيون ار دي ان على دي 2 كتبقى تبع. هذه دي ان كتعطيني دي 2. دونك هنايا دي 2 وهاد دي 2 هادي. دونك هنايا عاوتاني ابخي دونك دي 2 سالينا منها. دونك كتمشي ديريكتومون كدير دي 4. دونك دي 4 كتطلع الفوق دي 4 ومن بعد كتخرج من دي 3 داكوغ. هذه هي الغابور. الان هنايا لو نومبر ديال الكونتاكت، لو نومبر ديال الكونتاكت شحال عندنا من الكونتاكت هنايا؟ عندنا 2. ها الكونتاكت الاول وها الكونتاكت الثاني. دونك عندنا 2. دونك هنايا هذه من الدور لو سونس، هذه من الدور كوم سا، هذه غيكون عندها نفس السونس داكوغ. دونك كالكولي لا فريكونس ديال الروتاسيون ديال السورتي. دونك هي اترافير لا كالكول ديال الفريكونس ديال الروتاسيون ديال السورتي هي لابليكاسيون ديال الروندمون داكوغ. حيت عندنا لي دوني كاملين. دونك غنابليكو هي اوميغا ار لا اوميغا ام اكسيتيرا. هاد الفورميل هادي كتسمى الفورميل ديال ويليس داكوغ. في لوكال نورمال، في لوكال اللي درنا سيميلاريتي، اللي درنا تشابه مع اللونغروناج، هذيك هي الفورميل اللي كنحتاجوها هي الاولى. الفورميل في لا فورميل ديال لي زونغروناج داكوغ. لي فورميل ديال لونغروناج داكوغ. Après, donc voilà, le mécanisme est un réducteur ou un multiplicateur, c'est simple. Donc, il y a calculer R. Donc, R, la calculer la fréquence de la rotation de la sortie. D'accord? Donc, il y a R qui est oméga M, oméga R, la oméga M. Donc, là, supérieur à 1 qui est multiplicateur, et là, inférieur à 1 qui est réducteur. D'accord? Donc, je passe ici. Donc, il y a un exercice détaillé, un petit exercice, ok. Donc, après, je passe. Donc, j'allais directement vers le polycroix. Donc, polycroix, c'est le deuxième type du mécanisme par adhérence. C'est transmettre par adhérence de puissance entre deux arbres éloignés, généralement parallèles. Généralement, qu'est-ce qu'on nous parallèle. Donc, le polycroix, donc, il y a deux roues. Il y a deux roues. هاد الدورو هادو كيديروا transmission par adhérence d'accord. هاد transmission par adhérence كتكون transmission par adhérence donc كتكون assurée par croix. هادو كيتسموا بولي، لي دورو كيتسموا بولي، وهادي كتسمى الكروا. دونك هنايا بحال اكتيغرام داكور. هذا هو الاكتيغرام ديال هذا التيب هذا. دونك هنايا عندنا السيستم، ديك لونو ديال السيستم كننديكوه لتحت. دونك لونو السيستم هو بوليكروا. لا فونكسيون ديالو سي ترانسميتر دو لا بويسونس. هنايا كيكون عندنا بويسونس دونطري وكيعطينا في الاخر كيعطينا بويسونس ديال السورتي وكيعطينا معها بيرت انرجيتيك. دونك بويسونس ديال السورتي جينيرالمون كتكون الي انفيريور توجور. دونك دو فاسون توجور كتكون الي انفيريور على بويسونس دونطري داكور. الا خرج لك بويسونس ديال السورتي كبر من بويسونس ديال لونطري راه عندك غلط داكور. كيكون عندك بيرت. هاد البيرت هادو سو لا فورم ديال الشالور داكور. دونك هادي كتسمى لا بولي مونونت وهادي كتسمى لا بولي موني داكور. بحال القضيه ديال الزد موني والزد مونونت داكور، نفس القضيه كاينه سيميلاريتي في لونغروناج. هذا لو بران مو، هذا لو بران مو هذا هو كيكون مرخي شويه، هذا كيكون مرخي وهذا كيكون طوندي. لو بران طوندي هذه البارتي كتكون طوندي مزيره وهذه كتكون مو، كتكون مرخوفه شويه. وداك الشيء علاش هنايا الفوق كنديروا واحد الكالي. هذا الكالي هذا هو باش كيرجع هذه طوندي داكور، باش ما كيوقعناش باش هاد الكخوا هادي باش كناسيغو البويسونس باش الترانسميسيون كتكون مزيانه. دوزيام برومييرمون ودوزيامون باش هاد الكخوا هادي ما تخرجش في لي بولي داكور. Donc la transmission, en fait le cas donc la transmission par polycroix se fait avec ou sans changement de couple et de sens. Soit elle se fait avec ou bien sans. On peut changer le couple, on peut changer au sens
نقدر نغارديو نفس السونس، نقدر نغارديو نفس الكوبل. داكوغ الا في لوكا ديال عندك نفس الكوبل سي دير عندك نفس لي غو عندهم نفس الديامتر. داكوغ في لوكا الا كان عندك نفس السونس كيسينيفي، الا كان عندك نفس السونس كيسينيفي باللي هاد لي غو هادو، هاد لي دو غو راه عندهم هاد الكغوه هادي ياك راهي لي دغوات ماشي كروازي. داكوغ باش تشونجي السونس سي يكون عندك كروا كروازي. داكوغ ولا كيكون عندك بليزيور كروا كيكونوا اكثر من جوج. داكوغ دونك الكروا عندنا بليزيور تيب ديال لي كروا. عندنا الكروا بلات، عندنا كروا ترابيزويدال، عندنا كروا كرانتي، وعندنا كرانتي ولا ان سانكرون ساكرون، وعندنا الكروا رون والكومبوزيسيون ديال لي كروا. D'accord. On va commencer par croix plate. Donc le croix plate, donc il est très silencieuse, d'accord. C'est très silencieuse le travail d'elle. Donc dans le travail, dans sa travail, donc il est très silencieuse, donc d'accord. Il n'y a pas de bruit, donc il permet de grands rapports de réduction et c'est surtout ils sont surtout utilisés aux grandes vitesses, au semble faible, ceux de faible couple. Donc il permet de travailler avec des grandes vitesses, mais ce faible couple, c'est-à-dire de supporter des charges bizarres, d'accord, les couples bizarres. Donc il absorbe bien les vibrations torsielles. داكوغ لي فيبراسيون تورسيال هي اللي كيكون عندنا هنايا، كتكون هاد الكخوه هادي كتعوج. داكوغ كتولى ليي، كتولى طوريسي، ديال كتولى مدوره، كتولى عوجه شويه. D'accord, la vibration torsielle, ce qui autorise les grandes anthrax. Donc, il signifie l'anthrax entre l'axe, entre le centre de l'euro 1 et le centre de l'euro 2 qui est l'anthrax. Donc, ce qui signifie هنايا كي يكون عندنا الكخوه بلات كيكون عندنا l'anthrax هذا نقدر نديروه كبير. داكوغ نقدر نديروا هاد لي غو هادو، نقدر تكون عندنا غو هنايا وغو بعيد عليها بزاف sans problème. D'accord. Donc l'anthrax est noté E. Donc les grands, on utilise, donc il est permis de faire des grands longueurs, c'est-à-dire l'anthrax ils ont un très bon rendement. Donc ils ont le rendement bizarre, donc la transmission bien, le rendement bien, donc la transmission de puissance il est ok, il est bien. Bombée des poliers, les bombées des poliers, هذا هو البومبي ديال البولي بحال هاد لا فورم هادي، هي هاد لا فورم هادي كتسمى بومبي دو بولي. Le bombi de poulie permet, a deux avantages, permet un meilleur guidage. Donc il y a un guidage mzien sur la forme comme ça, c'est mais qu'on a de la plate comme ça, de la bombe à dire mziena, donc elle permet un meilleur guidage, une meilleure stabilité. Donc elle permet stabilité de croix premièrement, et deuxièmement qui a un meilleur guidage. Donc les hypothèses d'études, donc il y a les hypothèses parce qu'on les croix pour les croix. Donc, il n'y a pas de glissement. Donc, il n'y a pas de glissement entre poli et croix, mais il y a un glissement. Deuxièmement, le croix est inextensible, qui considère que la croix est élastique, mais pas élastique. Donc, il est élastique, donc inextensible. D'accord. Bon, étude cinématique ou l'étude cinématique, étude statique, etc. Donc, c'est intéressant de savoir ça. Au niveau de la croix, donc, les croix, ce qu'on a fait, d'accord. كون عارف هاد الشيء هذا باركور تكون حافظ هاد الشيء هذا. دونك هنا هاد الشيء هذا كيمونطري لك هاد الشيء هذا. دونك ايتود سينيماتيك لا فيتاس لينيير. دونك عندك هاد لا فيتاس لينيير اللي كالكولي باغ سا. الفيتاس لينيير هي الفيتاس اللي كتكون دايره في الكخوا. داكوغ دونك لا حطينا هنا واحد لوبجي هنايا. داكوغ حطينا واحد لوبجي هنايا غيتحرك بهاد الفيتاس بي. داكوغ هذه هي الفيتاس لينيير. دونك ملي كيكون عندنا هاد الفيتاس لينيير يمكن لنا نحسبوها بهاد الفالور هادي. داكوغ اوميغا ام اوميغا ار اكسيتيرا هادو راه كاينين هنايا باش ما نتعطلش في القضيه هذه. دونك لو رابور ديال الترانسميسيون راه بحال دونك دونك عندنا هي لو رابور ترانسميسيون صفه جلوبال كيكون هو اوميغا ديال السورتي الى اوميغا ديال لونطري. اوميغا ديال السورتي في هذا اللوكا هي اوميغا ار هي اوميغا ديال الريسيبتريس. داكوغ اللي كتغوسوا لا بويسونس c'est-à-dire l'énergie ou bien qu'il reçoit le mouvement. اوميغا ام اللي كتسمى اوميغا موتريس هي اللي كتحرك. داكوغ هذه كتكون غليه الموتور.
l'étude statique comme ça. Donc l'étude statique, donc il y a la relation entre le couple et l'effort. C'est l'effort, la force, la partie mou, il y a T صغيرة, ولا partie tendue كيكون عندك la force هي T grand T, وهذه غالبا كنا كيكون عندك هاد la force هذه الت هذه كتكون كبر من T هنايا. داكشي علاش دونك هنايا عندك الكوبل هنايا سي ام ليكيليبر دو لا بوليموتريس زد دو لا بوليموتريس هنايا فلوكا هنايا. دونك هاد هنايا الا درنا ليتود دو لا بوليموتريس دونك كيكون عندنا لو كوبل موتور ولا السي ام كتساوي هي تي هي غران تي ناقص بتيت تي فوا ار، وبيان كيكون عندنا هاد الغولاسيون ديكيليبر. هاد الغولاسيون هادي جايه من الغولاسيون ديال المومون. داكوغ سي لا ابليكينا لا سوم ديال المومون ايكال زيرو، تاي اصلا هي ستاتيك هنايا سي كونستانت فلوكا فيكس. في l'équilibre ديال البولي ريسيبتريس دونك l'équilibre ديال البولي ريسيبتريس on va obtenir cette relation là. دونك هنايا الغايون هو الكوبل كيتغير. هنايا سي ار سي الكوبل ريسيبتريس، وهنايا ار سي الكوبل سي الغايون سي لو غايون ديال هاد لابولي هادي. دو لو رابور ترانسميسيون اون فا تروف ميم رابور ديال الترانسميسيون. هاد الرابور ترانسميسيون هذا هو نفسه اللي كاين هنايا. دونك لو رابور ترانسميسيون نقدر نكالكوليوه بهاد لا فاصون هادي ار لا غران ار، او بيان لو كوبل موتور لا الكوبل ريسيبتور ولا ريسيبتريس. دونك عندنا واحد الطونسيون ديال البوز اللي حتى هي اللي كتحط حتى هي مزيانه. هاد الطونسيون ديال البوز هي اللي كنتابليكيوها هنايا. دونك خصنا نابليكيو دونك هاد الكالي هذا الكالي هنايا كيابليكيو واحد الطونسيون ديال البوز. هاد الطونسيون ديال البوز هي اللي كتاسيغي باش يكون عندنا هنايا باش يكون عندنا ميور ترانسميسيون، وباش هاد الكروا داكوغ ما طيرش. داكوغ donc T0 tension ديال pose donc tension ديال pose T0 donc au repos la croix est tendue avec une tension de pose égale T0 T0 هذه égale à grand T plus petit T les deux. D'accord donc la tension maximale هاد la tension هذه كتكون maximale ملي كتكون égale ملي كتكون T هذه minimal. هذه كتكون maximale ملي كتكون هذه minimal، وفلوكا ماكسي كتكون هاد T ماكسي هذه كتكون في ماكس ديالها ملي كيكون égal à 2T0. D'accord. Après on a les rapports des tensions, les rapports entre les tensions T et la tension le partie mou, le brin mou, la partie mou ou la partie tendue, c'est-à-dire la tension T et grand T et petit T. Donc on a deux cas. Donc le cas ديال les forces centrifuges de la croix est négligé, ou elles sont négligées parce que le poids ديالها négligeable. D'accord. Donc في هذا لو كا هذا الرابور هذا كيتكالكولا بهذه لا فاصون هذه. داكوغ هي تي لا غران تي لا بتيت تي كتساوي هي اكسبونونسيال ديال اف الفا. هاد اف هي كويفيسيون دو فروتمون، و الفا شنو هو الفا؟ هاد الفا هي لونغل اللي هنايا. داكوغ هي الفا. Donc, في le cas deuxième cas, qu'on a en considération la force de centrifuge. La force de centrifuge est en relation avec la masse de la croix. Au fait le cas هذا كيكون عندنا هذه الفورمule هذه. Donc هذه la formule هذيك on va ajouter m fois v carré. هذه v هذه هي la vitesse linéaire اللي هي كتكالكولا بهذه la forme هذه، وهذا لاندا هذا هي la masse clinique ديال croix. D'accord. كتكون il est donné. D'accord, la masse clinique, donc il y a l'unité dialecte kilogramme par mètre. D'accord. Donc la puissance transmissible en fonction normale, la fonction normale a comme ça. Donc F, donc la fonction normale, c'est-à-dire le travail usuel de la croix, donc pour les croix plutôt. Donc on la puissance transmissible, donc on a la puissance de sortie. La puissance de sortie qui est ou bien la puissance utile. La puissance utile qui est T moins T petit T comme ça fois V. V il y a la vitesse linéaire ou qui est la forme c'est comme ça. D'où la puissance maximale transmissible. Parce que nous allons calculer la puissance maximale ou calculer la puissance maximale, donc on va appliquer la formule هذه. D'accord. هنايا كنستعملوا واحد البارتي اللي كيقول لك calculer la longueur ديال الكروا. D'accord, la longueur de la croix a deux formules. Donc, il y a la formule mathématique. Donc, ça y va.
داكوغ شويه فيها الكوس فيها الاخر، وحنا كناخذوا لا بارتي سامبليفي حيت كناخذوا بان هاد الالفا هاد تيتا بونس دونك كي تكون صغيره بزاف دونك كنستعملوا هاد لا فورميل هادي في لا بارتي لوكا ديال كروا دوات لوكا ديال كروا دوات سيتادير كوم سا هادي دوات داكوغ كتسمى كروا دوات سيتادير ماشي كيكونش عندنا هنايا كروازي دونك كنستعملوا هاد البارتي هادي دونك ال لا لونغور ديال الكروا كتساوي لونغور ديال الكروا كتساوي هي 2 او 2 او هي جوج فوا لونتراكس هادي جوج فوا لونتراكس هذا هو لونتراكس داكوغ فوا زائد 2 او زائد ار موان ار كول كاري على او زائد بي ار بلس ار داكوغ بهاد الباسون هادي لو كان الا كانت عندنا واحد الكروا كروازي ياك دونك كنستعملوا هاد لا فورميل هادي وهاد الشيء هذا دونك بون جو ريفيان هنايا دونك هاد لا بارتي هادي او نيفو ديال الكروا دونك راه خصك تكون مضبوطه داكوغ دونك tu dois prendre ça par cœur d'accord il n'y a pas de solution donc au niveau des examens ils donnent pas des relations donc c'est de rappeler les relations donc une fois que tu as les relations وعارف شويه ديال الكور دونك سي اوتوماتيكمون غاد ريبوندر على هاد لي كيسيون هادو راه تجاوب على هاد الاسئله هادو سي جوست ابليكاسيون ديال الكور كيكون عندك الفورميل كتابليكي طق طق صافي سالينا دونك سي فاسيل هنايا تيب ديال الكروا لو كروا دوزيام كروا هي الكروا ترابيزويدال ولو كروا ترابيزويدال كتكون سو لا فورم كوم سا كوغ بحال هاد عندنا بليزيور تيب ديال الكروا ترابيزويدال كلاسيك étroite crantée etc etc donc d'accord donc هنايا هاد الكروا هادي elle permet d'augmenter la surface ديال الكونتاكت دونك كيكون عندنا ليفور ديال لا بويسونس ترانسمي بليز élevé d'accord اوكي دونك فوالا هنايا ايتود جينيرال لا بحال دونك لا بليبار ديال لي زيتود كيكون بحال عندك دونك الفرق دونك هادشي هذا كيكون ايدام كيكون بحال شنو اللي كيختلف هنايا هاد ار هادي ما عندناش ار وما عندناش ار غران ار كنحسبوا كيكون عندك الديامتر افيكتيف بريميتيف بليتو ديامتر بريميتيف هذا هو الديامتر بريميتيف تيوريك ديامتر بريميتيف والديامتر بريميتيف ديال لورو ديال هاد البولي موتريس ديال البولي ريسيبتريس دونك البولي موتريس لورو ديامتر بريميتيف ديالها اللي كيكون تي دي بي اللي هو هذا وهنا كيكون عندنا دي غون دي بي يعني الديامتر بريميتيف ديال لا غروند رو وهاد لا ريلاسيون هادي اتونسيون دونك هنايا كيعطيوك الا عطاوك الديامتر بريميتيف راه خصك تيوتيليزي هنايا الغايون بريميتيف دونك هنايا الديامتر بريميتيف بتوتيليزي هاد الريلاسيون هادو كاملين دونك كنستعملوا الغايون دونك هنايا كنستعملوا الغايون وسي لا ميم شوز نستعملوا الديامتر علاش الا بغينا نستعملوا علاش لان تو سامبلومون لان الغايون هنايا كنقسموا لها جوج اي دونك هاد الجوج هادي كطير داكوغ ولكن ملي كنكالكوليو لا فيتاس لينيير راك خصنا نستعملوا الغايون ماشي الديامتر داكوغ دونك فوالا ابري اون ا الكالكول ديال الكروا ترابيزويدال سيتادير الكالكول ديال لا لونغور ديالها كيتكالكولا سو لا فورم كوم سا داكوغ هذا سي لا فورم سامبليفي اللي كنستعملوها سي لا هذه الريلاسيون هي اللي كنستعملوها ديريكت داكوغ الكروا هاد الكروا ترابيزويدال دونك ما يمكنش يكون كروازي داكوغ دونك كنخدموا بها كوم سا عندنا هاد الفاصون هادي لا ريلاسيون انتر تي و بي كتكالكولا سو لا فورم كوم سا داكوغ اون جينيرالمون نستعملوا هاد الفورميل هادي وهنايا كاينه لانترفونس هنايا كناجوتيو هنا راه بحال نفس لي تيرم دونك بحال غير هنايا لي تيرم اللي كيتزاد هو كنقسموا هنايا كنقسموا لا سينوس ديال بيتا سور 2 هاد بيتا هي هادي داكوغ دونك لو كان ديال كروا ترابيزويدال دونك في الفورميل ريلاسيون انتر تي غران تي بتيت تي دونك اون فا اجوتي هنايا هاد السينوس ديال بيتا سور 2 وهاد لا ريلاسيون هاد لي دو شوز دونك هادشي هذا خصو تاخد اون ريلاسيون كونسيديراسيون هذا خصو تحفظ بعدك نيشان كوم سا داكوغ هاد لي ريلاسيون خصهم تحفظوا كوم سا هنايا هادشي هذا دونك هنايا الكريتيك ان بتي كريتيك دونك هنايا سي لي زافونتاج انكونفينيون هادشي هذا خصك تكون عارفو بون بيزو موان داكوغ خصك تكون عندك واحد ليدي عليه
يقدر يعطيك واحد الريبون واحد لي كيسيون ديال الكور. داكور فونكسيونمون بالنسبه لهاد الكرو هادي عندنا فونكسيونمون سيلونسيو سوبل دي ان بون اديرونس. دونك هادي ان تري بون اديرونس بالنسبه للبولي كرو ترابيزويدال convient pour transmettre des fortes puissances. Il y a un rapport de transmission mésien, donc forte puissance, mais il y a l'existence de glissement. Donc il y a le glissement, d'accord, qui donne un rapport de vitesse non régulier. Le glissement est toujours qui est le plate, qui est le glissement, d'accord. Donc la vitesse non régulière, ce problème est corrigé par croix pôle V, d'accord, la dernière pôle V. Donc il a une excellence adhérence. Il a des pôle V, c'est-à-dire il y a plusieurs qui connaissent, il y a plusieurs comme ça. Il y a pôle V comme ça, d'accord. Et donc voilà, il permet la transmission. Donc on va passer vers le troisième type de croix, qui est la croix crantée. La croix crantée هنايا راه كتشبه l'engrenage. بحال l'engrenage ماشي شي فرق. Donc pour aller très vite, donc donc en introduction, donc principe de fonctionnement ديالها. Donc je passe directement vers les choses qui sont différentes. Donc le rapport de transmission se calcule comme ça. حيت هنايا هاد البولي هادي ما كتولاشي بلات. دونك كيقول عندها لي دون. هنايا كتولى بولي كرانتي هاد لي بولي كتولى عندها لي دون. وهاد لا كرو هادي كتولى سو لا فورم كوم سا كرانتي بحال ماشي بحال ترابيزويدال ولكن ماشي ترابيزويدال. داكور كتبان ترابيزويدال ولكن ماشي ترابيزويدال. داكور دونك هنايا البولي هنايا وحده كتكون عندها بولي فلاكس. وهاد البولي فلاكس هاد الفلاكس هذا اللي كان اجوتيو هنايا سي بور امبيشي هاد الكرو هادي باش دير غليسمون اكسيال غليسمون كوم سا باش ما تخرجش. لابد خصنا من نوع وحده يكون عندها الفلاكس هنايا. اي دونك لو رابور ترانسميسيون كنكالكولوها بهاد لابارتي هادي. داكور رابور بويسونس ديال الترانسميسيون عندنا كوم سا. دونك ولا فيتاس لينيير كتحسب بحال هكا. فيتاس لينيير كتحسب كوم سا. D'accord, attention, il faut faire attention comme ça. D'accord. Les choses à apprendre, à retenir, il y a de la partie head. D'accord. Et surtout les deux parties. D'accord. C'est d'ajouter les autres. Donc, donc pour les cranter, donc on dire le calcul. Lorsque je vais prendre un résumé de ça, donc je vais noter de départ vers ici. Donc je vais prendre les notes qui sont essentielles. D'accord. Les notes sont cumulatives, d'accord, qui تراكموا داكشي علاش هنايا الكور كيولاو دي نوت هنايا صغارين. دونك هنايا pour les croix rondes composition ديال الكروا c'est juste à voir ça, ce sont juste des définitions type هنايا ديالهم comme ça, signification ديالهم etc. Donc on peut passer vers le deuxième type de transmission, le type assuré par l'obstacle. Pour assurer par l'obstacle, on les engrenages qui connaissent les obstacles, d'accord, ce sont des engrenages. Donc je vais passer à le blabla du là. Donc il faut prendre ça. Donc il y a le type de l'engrenage, donc il permet de dire l'engrenage qui connaît une puissance médiane, qui a une grande puissance. Donc d'accord, qui connaît des croix, il permet de transmettre une grande puissance, mais qui est rare par rapport à des choses les à partir de l'engrenage ou bien à partir des éléments de transmission de puissance assurés par obstacle. D'accord. On va utiliser de l'engrenage. Avant ça, on va parler de la chaîne roue et chaîne. Roue et chaîne, عندنا واحد الغون اللي كتكون دونتي، هذه كتسمى غون دونتي، وكيكون عندك لي شين. وهادو لي شين هاد لا شين هذه كتكومبوزان بليزيور مايو. داكور. دونك لي كارactéristiques اكسيتيرا بلا بلا بلا. دونك سي شوز هادو خصك تقراهم وصافي. داكور. خصك تاخذ عليهم ان ايدي. داكور. داكور. اي سيرتو دي شوز اللي هنا بالغوش خصك تاخذ عليهم واحد ليدي انتريسون. Donc les choses à apprendre, on a des caractéristiques هنايا. D'accord, عندك الفيرميتور ديال الدون. Donc هنايا les choses à dos c'est apprendre. Surtout les choses هنايا. D'accord, c'est par défaut à dire خصك تاخذهم en note. D'accord.
داكوغ خصك لابد هاد الشيء هذا كامل باغتي هادي او نيفو ديال الشين خصك لابد تاخدها بالنوت ديالها داكوغ خصك تاخدها ديريكت داكوغ فوالا دونك هنايا دونك جو في با اكسبليكي هاد لي شوز هادو دونك هنايا ما عندي من اكسبليكي داكوغ سو سون دي ريلاسيون اللي خصك تاخدهم نتا اللي خصك تحفظهم داكوغ فوالا دونك نفس القضيه نفس لو تريك عندهم نفس البرانسيب اللي استعملنا قبل داكوغ في ليكسبليكاسيون راه كتستعملوا من هنايا عندنا لو با عندنا لونتراكس عندنا لا لونغور ديال لاشين عندنا الكالكول ديال الرابور ديال الترانسميسيون اللي بحال اللي شفناه او نيفو ديال لونغرونال اللي بحال شفناه او نيفو ديال بوليكرانتي وعندنا لونغ ديال اونغولمون لونغ ديال اونغولمون هي هادي هاد لونغ هادي داكوغ اللي يمكن لك تحسبها كوم سا لا فيتاس لينيير راهي كتشبه داكشي اللي شفناه او نيفو ديال لو رو كرانتي داكوغ ولا سيركونفيرونس بريميتيف ديال لا بتيت رو هو هذا هو السيركونفيرونس وهاد دي بي هادي راه كتسمى ديامتر بريميتيف وهاد زد هادي هي لو نومبر ديال لو دون ديال بتيت رو ديال بينيون حتى عندنا هنا دورو عندنا الغو عندنا لا شين كتكون بيان ترانسميسيون بار شين عندنا هاد الغو هادي اللي كتسمى بينيون وهادي اللي كتسمى غو وهادي هي لا شين ولا شين كتكون من بليزيور مايون هادو هما المايون هادو هو اللي كيتسمى مايون داكوغ فوالا دونك لا لونغور ديال لا شين اللي دوني كوم سا هي لونتراكس داكوغ فوالا هادشي اللي كاين هنا بالنسبه لهاديك les transmissions au niveau par adhérence et par obstacle. D'accord. Donc je vais arrêter ici. Donc on se rencontre dans le prochain cours. On va continuer sur la transmission, mais on va entamer la partie de l'engrenage. Donc merci et à bientôt.